شرفمند آ بنوکا ہروکاک، السلام علیکم۔ اینو نن اسہ پین نما خدمت ٹی خلقی ءُ پروگرام اس اڈ تسنن۔ اینو ننا پروگرام ٹی کہ ارے ننا مجلس نا جواننگا بھلا کماش کہ ارے ذوالفقار دیوانہ حاضر خدمت ءِ۔ او توار کہ ارے محمد رحیم ہم بھاز بہترین ءُ اسہ سنگر اسے، اسہ میوزیشن اسے۔ اوکا علاوہ ماما غلام جان او کہ ارے قلات آ بسنے، سرونز اس ماشاءاللہ ہندنو خلیک، زبردست ءُ سرونز تا صفا ہیت کیک اور ڈھولک نواز محمد اسلم کہ ارے ڈھولک نواز نن تو مرو۔ ولدا ایلو خوشی نا ہیت دادے کہ زیک وی لاگز سال ارا سال مست اسہ تینا پروگرام اس شروع کریسس کلچر نا زیہا۔ تو نن کانہ تینا جھل، مش، خل، بزگل، کھریا، شوان کل تو ملنہ اور تینا خلق علاقہ ءِ بھاز توجہ اٹ ہرسا اوکا پد شعر باگل ہم جوڑنہ، تینا است ءِ خوش کننگ کہ، شرفمند آتا است ءِ خوش کننگ کن، اور ولدا ہندافتے ریکارڈ کینہ اور ننا جواننگا سازندہ غاک ہندا ثقافتی او خلیرہ تا۔ تو مخلوق نا کنڈا ننے بھاز ماشاءاللہ فیڈ بیک ملنگ ٹی اور ننا پروگرام آتے پسند کیرہ۔ ذوالفقار بھائی، انت حال ءِ، خیریت؟ سر جوڑ خیر، ٹیٹ بیدار۔ نما پورا پن؟ ذوالفقار علی۔ اچھا، ذوالفقار دیوان ہم نما تخلص ءِ چاوہ؟ ذوالفقار دیوان ننا تخلص ءِ۔ اچھا، دمبور ہم خلیسہ، شاعر اس ہم اریس؟ جی ماشاءاللہ۔ ہو سر۔ جمعہ خان مستانہ، اللہ جنتی کے، اونا ایلم اس نی؟ جی ہو، جمعہ اور اونا شاگردی ٹی ہیل کرینس میوزک ءِ؟ او، اونا شاگردی ٹی۔ او ماشاءاللہ بھاز بھلو پن اس اسکہ، ہندن سمجھکہ اینو کہ ارے دا پروگرام بھی اونا یاد ٹی انشاءاللہ، ڈیڈیکیٹ کینہ تہ۔ تو دم اسے آ پد کہ ارے نے آ نن پروگرام بنون خلقی ءُ، گڑاس نن شعر نے لکھانن تسنن۔ اور نن ہم کوشش کینہ کہ تینا ہندا ثقافت ءِ دنیا ءِ نشان ایتن اور ہموئی ثقافت ءِ زر سے آ پد جوان پیش کروسن۔ اللہ خیر کین سر، انشاءاللہ۔ تیسہ۔ سائیں جوڑ اس، ٹھیک ٹھاک اس؟ سر جوڑ اس، پین خیر خوش۔ شکر ءِ۔ نم تینا پورا پن ءِ پارے، ارا مجلس تو نن تو مالو کرینرے؟ جی ہو سر، کرینن نے کہ بھاز۔ او بھلونکا پروگرام اس کریرے نن کہ، اوکا علاوہ کہ ارے پین جاگہ سے ہم کریرے۔ تو ماشاءاللہ زبردست پروگرام ارغنو ننے دوست بسو، نی ماشاءاللہ زبردست سنگر اس ہم بریس اور دمبور ہم ماشاءاللہ زبردست خلیسہ۔ اٹ سال آن دا فن تو وابستہ اس؟ سر چنکی آن استاد آتو چرینگانو، ننا ایلم استاد اس بھلا۔ اچھا، اچھا۔ سمجھاس نا۔ ماشاءاللہ، نا کہ ارے ہمو شعر آتا انداز اوکا علاوہ کہ ارے ساز خلنگ آن ظاہر مریک کہ نی اسہ جوانو استاد اسے نا زیر نگراں ٹی دا تربیت حاصل کرینس اور مسلسل کرسا کرسا اور نیٹی کہ ارے ماشاءاللہ مہارت پیدا مسنے۔ بس انشاءاللہ اللہ۔ امید ءِ کہ زر سے آ پد کہ ارے جوانو ننے پروگرام اس بنفورے۔ انشاءاللہ اللہ خیر کیسہ۔ ماما تیس تہ۔ ماما بخیر اٹ کینہ اینو پروگرام ٹی۔ خواجہ خیریت، مہربانی۔ ماشاءاللہ ثقافتی رنگ ٹی ننے بھاز دوست بننگ ٹی اس۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تعلق نے ہرا جاگہ نے؟ جی، قلات ءِ اصل ٹی۔ قلات نا ہرا جاگہ ءِ؟ قلات آن مچہ پیشن 35 کلومیٹر محمد تاوہ پارہ۔ محمد تاوہ، ہاں؟ جی ہو۔ محمد تاوہ ماشاءاللہ خلقی علاقہ سے۔ جی ہو، جی ہو۔ منہ دے مست کھری ئسو تے ملاٹو پائن محمد تاوہ نا اسہ ہننگ ٹی اس ہمینگ۔ جی، جی۔ مخلوق سیل کہ کائک سندھ آ، وابد محمد تاوہ نا مہر چکاسس تہ۔ ہاں، بالکل۔ کنے لگے خوبصورت علاقہ سے۔ بھاز بہترین۔ ہاں، ای ہرفیٹ انت یخ ٹی کاسہ پائے بھائی، نن اصل ٹی یخ ءِ پانہ بھائی بوچ ہرنہ۔ جی ہو، جی۔ تو ای پاوہ گڑا انسان نا علاقہ تو مہر و محبت مریک۔ بے شک۔ نن سمجھانہ موسم ءِ ہررہ، دا او کھریا ننے خبر تما شوانا بھاگیا غا کہ موسم ءِ بوچ ءِ ہررہ۔ جی۔ پھر او برسات مسنے علاقہ ٹی۔ بالکل، بالکل۔ نی ماما سروز خلیسہ؟ جی ہو سر۔ اٹ سال آن؟ سر بچپن ہی آن اس۔ بچپن آن، استاد نے دے مسنے؟ استاد کنا جند ئنا باوہ ئس۔ ماشاءاللہ، یعنی نسل در نسل دا کہ ارے، انت تو، ہندا پیشہ تو نم وابستہ ارے۔ جی ہو، جی ہو، جی ہو۔ ٹھیک ہے۔ پدا ننے اوکا پد کرے باوہ دا دنیا الا۔ جی، جی، اللہ جنتی کے۔ استاد نور محمد ریدی والا ئسک۔ ہاؤ۔ ای اوڑا بسٹ۔ بالکل۔ ہندا پروگرام آتے اوڑان مطلب۔ صحیح۔ تو دم اسے آ داسہ ننے آ سرونز بنون، شعر ہم بنوس، بنفوس، بنفوس۔ جی ہو، شعر بنفوس۔ او بھی ہندنو کہ نا، ننا علاقہ خننگے، مش بوچ۔ بالکل، بالکل۔ محمد تاوہ ہم خننگے۔ جی ہو، انشاءاللہ۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ بھائی انت حال ءِ، ٹھیک ٹھاک؟ خیر، الحمدللہ۔ ماشاءاللہ، نوجوان اس لگیسہ، ہراتم آن ہیل کرینس سر؟ بچپن آن دا گڑا ہیل کرینس۔ بچپن آ او؟ جی ہو سر۔ تو ڈھولک نا دمام اس جوانو بنفس ننے۔ انشاءاللہ، خاص تاکہ ذوالفقار دیوانہ تو پورا پورا کاس اور محمد رحیم ماما کہ ارے غلام جان، ٹھیک ہے؟ انشاءاللہ سر۔ ظفر زیب نا رنگ آتے ہم داسہ بننہ۔ انشاءاللہ۔ نا منت وار کہ بسنس۔ ٹھیک۔ تو پن ءِ ترفنہ کہ ایلم نما پن دیرے؟ کنا پن رانا ءِ۔ اچھا، صرف رانا یا پورا پن ءِ نے پارک؟ پورا پن کا امداد علی ءِ۔ اچھا، امداد علی رانا انتکہ پارہ نے؟ رانا بس ہنداڑے مشہور ان، ہندا محفل آتے ٹی ایلم تو، جمعہ خان تو، گانا مانا خلکنہ، ڈھولک مولک۔ اچھا، جمعہ خان نا نی چنکا ایلم اس؟ ہاؤ، چنکا ایلم اٹ تہ۔ بھلا ایلم کہ ارے ذوالفقار دیوانہ ءِ، اوکا پد کہ ارے نی اس، how? How. اچھا، دا نی اینو ڈھولک ہم، خیر ڈھولک والا سنگت نن تو محمد اسلم ارے، ولا نن نے گڑاس کلام بنون، بنفوس ننے؟ بالکل سر، ای کلام بنفوٹ۔ ہمو کلام آتے کہ جمعہ خان نا یاد تازہ مرے، ٹھیک ہے ننے؟ بالکل سر، ٹھیک ہے، ٹھیک ہے۔ خلقی آتا زندی۔ اخس جوانے، اوفتا مش تیٹی گزرانے۔ ببو کین اوفتے تو کچاری، اوفتا شہدا ہنینا ٹانے۔ خلقی آتا زند اخس جوانے، اوفتا مش تیٹی گزرانے۔ ببو کین اوفتے تو کچاری، اوفتا شہدا ہنینا ٹانے، اوفتا شہدا ہنینا ٹانے۔ عجب تیر مریرہ اوفتا وخت آک، اوفتا ہنین ہنین آ ہیت آک۔ ببو کین اوفتے تو کچاری، اوفتا شہدا ہنین آ ٹاناک۔ عجب تیر مریرہ اوفتا وخت آک، اوفتا ہنین ہنین آ ہیت آک۔ عجب اوفتے تو کین کچاری، اوفتا شہدا ہنین آ ٹاناک۔ خلقی آتا زند اخس جوانے، اوفتا مش تیٹی گزرانے۔ ببو کین اوفتے تو کچاری، اوفتا شہدا ہنین آ ٹانے۔ کنیرہ سی و پاس خاسنے، اللہ ہر گنج اوفتے تسنے۔ ببو کین اوفتے تو کچاری، اوفتا شہدا ہنین آ ٹانے۔ کنیرہ سی و پاس خاسنے، اللہ ہر گنج اوفتے تسنے۔ ببو کین اوفتے تو کچاری، مرے ننا اوفتے تو اواری۔ خلقی آتا زند اخس جوانے، اوفتا مش تیٹی گزرانے۔ ببو کین اوفتے تو کچاری، مرے ننا اوفتے تو اواری۔ ہم کل اٹ مش تیٹی او کیرہ، تینا مال ءِ مش تیان دیرہ۔ ببو کین اوفتے تو کچاری، مرے ننا اوفتے تو اواری۔ ہم کل اٹ مش تیٹی او کیرہ، تینا مال ءِ مشا او دیرہ۔ ببو کین اوفتے تو کچاری، مرے ننا اوفتون اواری۔ خلقی آتا زند اخس جوانے، اوفتا مش تیٹی گزرانے۔ ببو کین اوفتے تو کچاری، عجب زیب اوفتون ہم اواری۔ جوانی کچاری ٹی تا توسن، اوفتا حال و حوالے ہلکن۔ ببو کین اوفتے تو کچاری، زیب تیک اوفتے تو نواری۔ شوانی کچاری ٹی تا توسن، اوفتا حال و حوالے ہلکن۔ ببو کین اوفتے تو کچاری، مزہ کیک اوفتے تو نواری۔ خلقی آ پدردی آ خس پانے، اوفتا مش تیٹی گزرانے۔ ببو کین اوفتے تو کچاری، اوفتو مزہ کیک ہم اواری۔ ببو کین اوفتے تو کچاری، اوفتے تو مزہ کیک اواری، اوفتے تو مزہ کیک اواری، اوفتے تو مزہ کیک اواری۔